خىتاي كوممۇنىستلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئىنسانىي ھەق-ھوقۇقلاردىن مەھرۇم قىلىنىپ، لاگېرلارغا قامالغان ئۇيغۇرلارنىڭ ئورنىغا خىتايلارنى يەرلەشتۈرۈشنى تەشۋىق قىلىشقا باشلىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. تۈركىستانپەرەس تورىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي مەركىزىي خەلق رادىيو ئىستانسىسى ساياھەت باھانىسى بىلەن خىتاينىڭ ئىچكى قىسىملىرىدىن كەلگەن خىتاي كۆچمەنلىرىنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مەركىزى ئۈرۈمچىگە جايلاشقان خەلقئارا چوڭ بازىرىدا خىتايلارنى ئۈرۈمچىگە ئولتۇراق قىلىش ئۈچۈن تەشۋىقات پائالىيىتى ئېلىپ بېرىۋاتقانلىقى بىلدۈرۈلدى. شۇنىڭ بىلەن بىرگە، ئۈرۈمچى شەھىرى تاموژنا دائىرىلىرىنىڭ خەلقنى جەلپ قىلىش باھانىسىدە خىتاي كۆچمەنلىرىنىڭ چېگرىدىن كىرىشىگە قولايلىق يارىتىپ بېرىۋاتقانلىقى مەلۇم. شەرقىي تۈركىستاندا خىتاي كوممۇنىستلىرىنىڭ باستۇرۇشلىرى داۋام قىلماقتا. بۇ دىياردىكى بايلار، زىيالىيلار ۋە سەرخىللارغا قارىتىلغان باستۇرۇش دائىرىسىدە يېقىنقى بىر نەچچە ھەپتە ئىچىدە قەشقەر ئۇيغۇر نەشرىياتىنىڭ ئۇيغۇر خىزمەتچىلىرىنىڭ نۇرغۇنلىرىنى تۇتقۇن قىلىنغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا قوشما شتاتلىرى تىنچ ئوكيانغا جايلاشقان بىر ھاۋا ئارمىيە بازىسىدىكى ئىككى بومباردىمانچى ئايروپىلاننى جەنۇبىي خىتاي دېڭىزىغا ئەۋەتتى. ئامېرىكا تىنچ ئوكيان فلوتىنىڭ باياناتىغا ئاساسلانغاندا، ئامېرىكىنىڭ تىنچ ئوكيانغا جايلاشقان گۇئام ئارىلىدىكى ئاندېرسېن ھاۋا ئارمىيە بازىسىدىن ئۇچقان B-52 تىپلىق بومباردىمانچى ئايروپىلانلىرىنىڭ دۈشەنبە كۈنى جەنۇبىي خىتاي دېڭىزىدا نورمال ئۇچۇش ئېلىپ بارغانلىقى ئېيتىلدى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى جېيمىس ماتتىس ئامېرىكىنىڭ سۈرىيەنىڭ شىمالىي چېگرىسىغا بىر قانچە كىلومېتىر كېلىدىغان يەردە كۆزىتىش نۇقتىسى قۇرىدىغانلىقىنى ئېيتتى. بەش بۇرجەكلىك بىنادا مۇخبىرلار بىلەن كۆرۈشكەن ماتتىس، تۈركىيە ناتونىڭ بىر ئەزاسى. ئۇلارنىڭ ئەسەد رېژىمى ئاستىدىكى سۈرىيەدىن كېلىدىغان تېررورلۇق تەھدىتى ھەققىدە ھەققانىي ئەندىشىلىرى بار، دېدى. چىكاگو ئۇنىۋېرسىتېتى قاراشلىق ھاۋا سۈپىتى ئۆلچىمى تەتقىقات ئىنستىتۇتى ھاۋا بۇلغىنىشى ئەڭ ئېغىر بولغان 10 شەھەرنى باھالاپ چىقتى. ھىندىستاننىڭ دېھلى شەھىرى دۇنيادىكى ھاۋا بۇلغىنىشى ئەڭ ئېغىر شەھەر بولۇپ باھالاندى. خىتاينىڭ بېيجىڭ شەھىرى ئىككىنچى ئورۇنغا تىزىلدى. ئۈچىنچى ئورۇنغا بولسا ھىندىستاننىڭ كالكۇتتا شەھىرى يەر ئالدى. ھاۋا بۇلغىنىشىغا قارشى تەدبىر ئېلىنمىغان ئەھۋالدا تېخىمۇ خەتەرلىك ئەھۋاللارنىڭ يۈز بېرىدىغانلىقى ھەققىدە ئاگاھلاندۇرۇش بېرىلدى.